آء جي پرتشدد احتجاج دوران پنجاب پوليس جو هڪ اهلڪار شهيد، 70 زخمي، پنجن جي حالت ڳڻتي جوڳي قرار. پنجاب جي اطلاعات واري وزير عظميٰ بخاري جو چوڻ آهي ته تحريڪ انصاف ڪارڪنن جي تشدد ۾ هڪ پوليس اهلڪار شهيد ٿي ويو، 70 زخمي ٿيا آهن، پنجن جي حالت ڳڻتي جوڳي آهي. علي امين گنڊاپور احتجاج مان گم ٿي ويو آهي. بشريٰ بي بي اسلامي ٽچ ڏئي رهي آهي، پي ٽي آء وارا 9 مئي پارٽ ٽو جي تياري ڪري رهيا آهن، وڳوڙي پوليس اهلڪارن تي تشدد ڪري گاڏين کي ساڙي رهيا آهن. ڪي پي جي گورنر راڄ ڪي پي ۾ گورنر راڄ لاڳو ڪرڻ جي ڪا به تجويز غور هيٺ ناهي، ماڻهو هاڻي تحريڪ انصاف مان بيزار ٿي چڪا آهن، جيل ۾ ويٺل شخص چاهي ٿو ته قوم جو نقصان ٿئي. ڪي پي حڪومت جو هڪ چڱو ڪم ٻڌايو وڃي جيڪو ڪيو هجي، شيون بهتري طرف وڃي رهيون آهن، ذاتي مفادن لاء ملڪ کي نقصان پهچائڻ جي ڪوشش ٿي رهي آهي، سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ. بيلاروس جي صدر جي ٽن ڏينهن جي دوري تي اسلام آباد آمد، وزيراعظم شهباز شريف طرفان سندس آجيان، پاڪستان ۽ بيلاروس وچ ۾ مفاهمت جي مختلف يادداشتن تي صحيحون، بيلاروس جي پرڏيهي وزير جي نائب وزيراعظم اسحاق ڊار سان ملاقات، توانائي ۽ دفاع سميت مختلف شعبن ۾ سهڪار مضبوط ڪرڻ تي اتفاق. عطا تارڙ جو چوڻ آهي ته پاڪستان ۽ بيلاروس جا لاڳاپا وقت گذرڻ سان مضبوط ٿي رهيا آهن، مختلف شعبن ۾ ٻطرفا لاڳاپا مضبوط ڪرڻ لاء معاهدا ڪيا ويا آهن. ميرپورخاص پوليس هٿان ڪوڙي مقابلو ڄاڻائي ماريل ڊاڪٽر شاهنواز ڪنڀر کي وحشاڻي تشدد کانپوء قتل ڪرڻ جو انڪشاف، نئين پوسٽ مارٽم رپورٽ ۾ چيو ويو آهي ته ڊاڪٽر شاهنواز ڪنڀر کي وحشاڻو تشدد ڪرڻ کانپوء قتل ڪيو ويو، پوسٽ مارٽم ۾ سندس چار پاسراٽيون ٽٽل هئڻ جا ثبوت مليا آهن. چيف جسٽس يحيٰ آفريدي جي صدارت هيٺ سپريم جوڊيشل ڪميشن جو اجلاس، سنڌ هاء ڪورٽ جي آئيني بينچ لاء ججن جي نامزدگي تي غور ويچار. سنڌ ٽي وي نيٽ ورڪ جي سر تي پهرين ڊسمبر تي مذهبي ڀائيچارو اسان جي ثقافت سنڌو درياء اسان جي معيشت جي سري هيٺ ثقافتي ڏهاڙو ويجهو ايندي ئي مختلف شهرن ۾ ثقافتي رنگ نروار، ٿاڻي بولا خان جي هاء اسڪول ۾ ثقافتي تقريب، ٽيبلوز پيش، وارهه جي خانگي اسڪول ۾ ثقافتي تقريب دوران سنڌي گيتن تي جهمريون، پير ڳوٺ جي پرائمري اسڪول ۾ به ثقافتي تقريب دوران سنڌي گيتن تي رقص، ڊکڻ جي خانگي اسڪول ۾ ثقافتي تقريب استادن ۽ شاگردن جي ثقافتي ويس وڳا پهري شرڪت، دادو ۾ اديبن، شاعرن سميت مختلف ڌرين جي ثقافتي ريلي. فيض گنج ڀرسان بااثرن جو عورت تي وحشاڻو تشدد، ڪمري ۾ ٻڌي مٿي جا وار ڪوڙي تذليل، چئن عورتن سميت ستن ڄڻن تي ڪيس داخل، جوابدارن جي گرفتاري لاء ڇاپا. نيو سعيد آباد ڀرسان ليڪچرار ناريء کي ڪارنهن الزام هيٺ قتل ڪندڙ سندس مڙس گرفتار، ڳوٺ بکر جمالي ۾ قتل ٿيل افشان رابعه خاصخيلي جي قتل جو ڪيس داخل نه ٿي سگهيو، واقعي سبب علائقي ۾ سوڳ جي لهر برقرار. جمال شاهه ڀرسان سڱاوتي تڪرار تان جهيڙي ۾ هڪ ڄڻو قتل، هڪ مرڻي، ڳوٺ فقير محمد زرداري ۾ هٿياربندن تنوير زرداري کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو. ۽ ڀارت پهرين ٽيسٽ ميچ ۾ آسٽريليا کي 295 رنسن تان شڪست ڏئي ڇڏي، بمرا آسٽريلوي بيٽنگ لائين کي تباهه ڪري ڇڏيو، پهرين اننگز ۾ پنج ۽ ٻي اننگز ۾ ٽي وڪيٽون.